آندا پیا۔ چاول شاول اتھے نا، خرید کیتی؟ چاول گھن، اوندے علاوہ جاوید خان دا بھی، اوندے کنے خرچہ گھن۔ نہ، نہ، تہاݙے خرچ۔ ہاں، کل ساݙے واسطے قادر کھوسہ ہے، اڄ ویلا او آندا پئے، جاوید خان آندا پئے۔ نہ، قادر کھوسہ جو ہوتی، قادر کھوسہ انسان لکھ کے، بھائی میں کو اندروں وجہ نہیں پہ۔ السلام علیکم، میں محمد لقمان، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ولاگ سرائیکی۔ امید کریندا خیر و خیریت نال ہوسو، اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے تے ہسدے رہو۔ ماشاءاللہ، اڄ خوبصورت پہاڑی اچ علاقے اچ آئے ودے ہیں، تہاکوں اپݨے علاقے دا وزٹ ݙیکھو۔ ماشاءاللہ، اے دکان ہے ہک، اے فیکٹری دا پٹا ویندا پئے۔ ماشاءاللہ، دید مارو کہ جی سوہݨی سوہݨی پہاڑی ہے۔ تے اڄ ماحول ݙکھلیندے تاں زبردست وی آئی پی۔ تے انشاءاللہ تے ݙو ترے ویڈیو دا ناغہ تھئے۔ تے اڄ ویڈیو سٹارٹ کریندے پئے پہاڑ کنے۔ حالی تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ مزیدار کریندے ہیں ویڈیو شروع۔ اے کیا ہن؟ کوئی ٻجھے کمنٹ اچ میکوں لازمی ݙسے، کوئی دیہاتی یا کوئی وی ٻجھ سڳے بھئی اے کیڑھی چیز ہے، تے کمنٹ اچ لازمی ݙسیسو۔ میں اڄ تے ایں ویڈیو اچ نہ ݙسیساں تہاکوں بھئی کیا چیز ہے، تے اڳلی ویڈیو ضرور ݙسیساں انشاءاللہ۔ اساں ہݨ واپسی لہندے پئے ہیں پہاڑی کنے، تے اڳوں تے سفر کریندے پئے ہیں، تے وی آئی پی ویڈیو ہوسن۔ پہاڑ دے وچ خیرات تے بزدار لوگ کیتی پئن۔ تے ماشاءاللہ ݙیکھو، نکے نکے ٻال کٹھے ہن سارے، برتن چائی ودن۔ تے پہاڑی علاقہ ہوسی۔ اڄ اساں ویڈیو بݨاوݨ ڳئے ہیں۔ تے ماحول ݙکھلیندے تاں پہاڑ دا وی۔ تے رستے اچ ڳئے ہیں، خیرات تھیندی پئی ہے، چلو اساں کہ خیرات وی کھادی ونڄوں، تہاکوں ݙکھالوں ہی سہی ماحول۔ اے ایݙو سامݨے وی پہاڑ ہی وے۔ ہیں؟ جݙو کݙو پہاڑ ہن، ادھ اچ جھک کے اتھاں گھر وی بݨے کھڑن تے خیرات وی ہے۔ اے بیٹھک نما گھر ہن تے ایݙو مسجد کھڑی ہے تے اساں او کیتے نماز پڑھ گھدی سے تے ماشاءاللہ ہݨ خیرات کھاندے ہیں۔ پتہ نہیں ملدی ہے نہیں ملدی، نصیب وچ ہے تے ملدی ہے سئیں۔ آؤ سئیں سر، آؤ۔ آؤ تاں سہی سر، ڳالھ تاں منو۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہݨ کݙاہیں نہیں تھیندا سئیں۔ میں کھاݨن چاول، کھاندے تاں او ست بسم اللہ، نہیں تاں اساں کھاندے پئے ہیں۔ ایویں نہیں سئیں؟ ماشاءاللہ چاول کھا گھدن سے۔ ہݨ ولا ڄلدے پئے مزید پہاڑی علاقے، تہاکوں ݙکھلیندے ہیں درے درے چیزاں۔ تے اساں آئے کار تے ودے ہاسے۔ تے اڳوں تے تہاکوں موٹر سائیکل تے ڄل ݙکھلیسوں، رستہ کوئی نہیں، پہاڑی علاقہ ہے۔ اساں ہݨ واپسی ویندے پئے ہیں۔ تے پہاڑیں دا رستہ ݙیکھو، نکے نکے ٻال چاول گھدی ویندن۔ پراݨے زمانے دی ٻیر کھڑی ہے اتھائیں سئیں۔ تے اڳوں تے اساں موٹر سائیکل تے ویندے تے حالی تے تک ویندے پئے کار تے۔ ایویں نہیں سپیڈ لڳدی۔ ایویں بالکل۔ راہ کوئی نہیں نا کار دا، اڳوں تے موٹر سائیکل دا راہ ہے، پہاڑی ݙکھلیندے ہیں تہاکوں اڄ۔ تے ٻہوں پیارے پیارے منظر ݙیکھݨ کنے ملسن تہاکوں اڄ۔ ماشاءاللہ، وزٹ کریندے ودے ہیں پہاڑ دا۔ تے جوان ساݙے دوست ہن، او ڳئے کوئی ودن موٹر سائیکل تے ݙے کے دوست ملݨ۔ تے اساں کار چلائی ودے ہیں۔ تے کار دا تہاکوں وزٹ بہت ݙکھلیندے ہیں ماحول۔ پہلی دفعہ کار چلائی ودے ہیں۔ امید کرینداں کہ ویڈیو پیاریاں لڳیاں ہوسن۔ اڄ موسم پہاڑ دا وزٹ کیتے سے، ماشاءاللہ زبردست۔ اے وی اساں پہاڑ اچ ودے ہیں تے حالی تک۔ تے ماحول ݙیکھو، تقریباً ٹائم تھی ڳئے 3، 3:30 دا۔ ماشاءاللہ کتنا پیارا پہاڑ ݙسدا پئے۔ پیندے اتے اور ست بسم اللہ۔ بسکٹ وی نہیں تاں اساں چائے پیندے پئے، بسکٹ کھاندے پئے۔ گاݙی تھئی ہن کھڑی تھے۔ ہک دکان اتھیں پہاڑ والے علاقے تے چائے وی بݨیندے رہندن۔ ساکوں جنہاں بھالا ہے، میکوں لڳدے او حالی نہیں آندے۔ کیا کروں ݙس؟ ساݙی وی مجبوری ہے، ہݨ کیا کروں ݙس؟ بھالا تاں گھنݨے انہاں دا۔ میں کلھے لڳے ونڄوں تاں کار ہی پرائی ہے۔ دل آہدا ٻیٹھے میں چھکی ونڄ۔ مزے ریت۔ آپے رابطہ کریساں، آؤ پئے بھائی۔ چاہ زبردست ہے، VIP ہے۔ بسکٹ کھاندے بتاؤ، بسکٹ وی گاݙی اللہ تھین پرائے۔ اساں چاہی پئے۔ انشاءاللہ امید ہے ویڈیو پیاری لڳی ہوسی۔ کل پرسوں یا ݙوجھے ݙینہوار تک اساں انشاءاللہ تہاکوں ݙکھلیسوں ہک زبردست مقام، زندہ پیر ونڄݨ والے ہیں۔ ہک پیر ہن، زندہ پیر کوں آکھیا ویندے۔ اوندے قدرت توں پہاڑ اچ پاݨی نکلدا پئے 24 گھنٹے، 24 سال، جتی سال تھی ڳئے عرصہ پاݨی چلدا ہی پئے، گرم ٻہوں ہے۔ او اتھاں ساݙے علاقے لوک درے آندے ہیں زیارتاں، مقصد کہیں کوں اگر خارش ہے نا پٹݨ، تے لوک اتھاں آندے دھاں ویندے، بالکل ختم تھی ویندی ہے۔ اے تاں اللہ دی پاک دی مرضی دے کم۔ تے مگر آندے ہن۔ پیارا پیارا ویوز۔ پہاڑ تے چڑھے ہیں، پیا تھکاں۔ کار تلے کھڑی ہے میں۔ اے سارا پہاڑ ہی وے ݙیکھو۔ تلے اتے میں چڑھیا ہاں، مگر ہݨ زیادہ نہیں چڑھیا ویندا۔ اے بالکل پہاڑی ݙیکھ، تیݙی اکھی ڈھاندا ہاں میں ہݨ۔ پہاڑ چڑھدے چڑھدے تہاکوں پہاڑ ݙکھانے ݙکھانے میں جو نقصان کر ٻیٹھا اپݨی جتی دا۔ او اے حال ہے، جتی اساں تروڑی کھڑے ہیں۔ تہاکوں پہاڑ ݙکھلیندے ݙکھلیندے۔ ولا وی سبسکرائب نہ کرو تے مرضی ہے تہاݙی۔ اتے میں نہیں چڑھ سڳدا۔ ݙیکھ سڳدے ہو، اڄاں اتوں تے ویندی پئی ہے، پر او وی پہاڑ ہے سارا۔ اڄ پورے اے تلے ݙیہدے پئے ہوسو پٹا ہک۔ تے اتھاؤں میں چڑھ آیا۔ تے ہݨ واپسی لاہݨ واسطے وݙا ٹائم لڳسی۔ اڄ دی ویڈیو دا کریندے پئے اتھائیں اینڈ۔ امید کرینداں کہ ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳدی ہے تے ضرور سبسکرائب کریسو۔ تے تب تک کے لیے اللہ حافظ۔ میں ہݨ لہندا پیاں، ایویں لہہ نہیں سڳدا جب تک ویڈیو بند نہ کراں۔ بس اتھائیں اینڈ کریندے پئے ہیں تے نیکسٹ ولاگ نال ملسوں۔ تے تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے، بائے بائے۔